وے نقصانیا، وے پرباٹیا، وے جھڳیا، کیا ہے؟ او استاد جی، چھٹی ہووے۔ کیندی؟ او جیڑھا نا، میری رن دے بھرا دی، او یا ختنہ تھیندا پئے۔ اچھا، موچھاں مریندے پئن۔ ہاں، ہاں۔ اچھا۔ ولا اوں آکھے جیڑھا نا، ادھی ݙیہاڑی لاویں۔ ہاں۔ تے ولا جیڑھا نا، چھٹی کر آویں۔ تے او بھرا تے یکے شادی شدہ ہے، موچھاں ہݨ مرویندے پیو کیا؟ استاد جی، ٻیا ہک چھوٹا بھرا ہا پیا اوندا۔ اچھا، جو میں ول نہ ݙٹھا ہوسی۔ جی ہاں، جی ہاں۔ اچھا۔ ہݨ چھٹی ݙیو تے ولا ݙیہاڑی ݙیو۔ ہک شے ملسی۔ جی ہاں۔ چھٹی ملسی تے ݙیہاڑ کائنا ملسی، ݙیہاڑ ملسی تے چھٹی کائنا ملسی۔ کیا چیز چاہیدی ہے؟ یاد کر تے ݙس کھن بعد اچ۔ اچھا۔ ہاں۔ استاد جی۔ ہاں۔ سدھا سادا بندہ ہیں۔ ہاں۔ میں کوڑ نہیں مریندا تیکوں۔ ہاں، ݙس۔ کوئی سنت کائنی تھیندی پئی۔ اچھا۔ بس او پیسے تھوڑے جیہے ضرورت ہن۔ کت کیتے پیسے؟ روز جیڑھے ویلے آندیں توں پیسے ایڈوانس یا 1900 روپیہ تیرے کنے بچا کھڑے۔ اڳلی وار میری تھک مک ڳئی، میں جیڑھے تیکوں پیسے ڳݨ تے ݙتے۔ تیکوں اے ہوش ہے، روز تیکوں پیسے ݙیوں، پیسے ݙیوں۔ اساکوں اللہ معاف کرے، اللہ دین دا چراغ کھڑے ہی کھڑو۔ ستواں جو بھائی۔ یار، انہیں کوں ݙیندا کھڑی مزدوری۔ ہاں تے او ایڈوانس کائنی گھندے نا، پچھلے دا منہ ݙٹھی ہے ایڈوانس والا۔ دل آہدے پن تے ہی کون ݙیویجے۔ ہݨ اچھا، ہݨ چھٹی ݙینی یا کیا کرنی؟ کوئی چھٹی کائنی، تھیں کر شاباش، سلاں ݙے، سل، سل، سل چا۔ سر نہ کھا، بیکار آ۔ روز تیکوں چھٹیاں ݙیوں کھڑے، چھٹیاں۔ گھر داݨے کائنی، کتی کوں چھی روٹیاں سٹیندوں۔ سر کھا ڳیو۔ استاد جی۔ ہاں۔ اے تساں جیڑھا نا، 2000 گھندو تے مزدور اساں 1000 روپیہ گھندوں۔ ایندی کیا وجہ ہے؟ میں ہنر دے پیسے گھنداں، تساں خالی ایویں اندو پئے ویندو پئے، اندو پئے ویندو پئے۔ اے میں نہ ہوواں تہاکوں ݙیہاڑ ݙیسن؟ لاڑکانے والا امرود آ، ڳالھ میݙی کوں سمجھ، لکھیں روپے دا کم تھیندا پیا ہوندے، لکھیں روپے دی ذمہ واری ہوندی ہے، نقصان جو تھی ونڄے، پرلے میکوں پکڑیسن، وے ݙاند دی ٹلی، تیکوں تے نہ پکڑیسن۔ اچھا۔ خدا اڳلی ݙیہاڑ جو تیکوں کم تے گھن ڳئن اݙے بدوئیں، ہاں۔ تیں ولا کیا کم کیتے، انہیں آکھے خیال کر کھڑا سا ٻیا مزدور کیتے ہوں یا سامان چاہیوں۔ ولا پکھا چائی ڳیوں انہیں دا۔ میں چٹی بھر آیا۔